هاڻي چاچا تنهنجو خيرن سان سرڪاري ٽيون قسط اچي پئي ٿو نه؟ ها. هاڻي هي جيڪو اسان پوئين دفعي اسان جيڪو سو تنهنجون تصويرون ڪڍي ويون سين اها هئي اها ئي قسط اڃا بيٺي آهي ٺيڪ آهي. هاڻي ٻه قسطون تون کائي چڪو آهين. هاڻي ٽين قسط جي تون تياري ئي نه ڪئي ٻي جيڪا قسط ڏني آهي ان جو تون مٿي نه ڪيو آهي ته پوء هاڻي ٽين قسط توکي ڪيئن ڏيون؟ اڙي بابا پهرين قسط ۾ کڏو ڀريم نه وري ٿورو مٿي ڪيم ٻي ۾ ٽي ۾ هتي آندم نه هاڻ ٽي قسط ڏيو نه مونکي. واھ جو چاچو ٽاپ ئي ڀڏئي آ سائين. ۽ لوڪيشن ۾ گهڻا ٿو ڏيکاري؟ سائين هاڻي اهو موبائل تي ڪڍي ڏسونس نه ڊيٽا پاڻ ئي موبائل تي ايندو هاڻي. موبائل تي ڊيٽا لوڪيشن چيڪ ڪرينس نه. چاچا بيهه چاچا سڌو ٿي بيهه. پوئتي هيڏو ته ڀڀ رڳو سرڪاري مال کائي کائي پاڏو ٿي پيو آهين چاچا. سڀ پئسا کاڌا هوندئي نه. ڪجهه ڪمائو به سهي رڳو سرڪار توهان کي کارائيندو يا بابا. سرڪار اسان کي اڏي ڇڏيو آ 2 سال کان پوء 30,000 ٿوري اهي بچندا. نه چاچا توکي سرڪار ڪونه ٿو ڏي نه بس پوء اچ سائين هلون. اڙي او بابا اڙي بابا سرڪاري احسار ٿو لهي بابا هاڻ مهرباني ڪر منهنجي ٽي قسط ڪرا. لوڪيشن چيڪ ڪرينس بي چاچا بابا لوڪيشن لوڪيشن چيڪ ڪرينس. سائين هي هيڏو آڪڙ ڪري ڳالهائي پئي ٿو ڇا ڪڏهن چاچو آ پوڙهو آ بلڊ پريشر چاچا تون هيڏي بي. چاچا تون بيهه مٿي سور نه وجهه چاچا بيهه ته تصوير ڪڍون اسان پاڻ کي تئو ملي وڃون چاچا. بابا مهرباني مهرباني صاحب ائين نه ڪر. اڌ رات کي صاحبن کي ته تئو ملي ڇڏي صاحب هڪڙو بيهه. هڪڙو هاڻي اپلوڊ ڪيان هن کي. لوڪيشن ۾ گهڻو ڇا آهي؟ سائين هن لوڪيشن تي 14 ڄڻا اچن ٿا سائين انهي ڊي پي سي تي. چاچا هيڏي آ. لهه هيٺ ٿورو ساهه کڻ. هتي بيهه چاچا هيئن. ها. الله جو خوف اٿئي چاچا؟ چاچا بلڪل الله جو خوف آهي ڪجهه توهان به الله جو خوف ڪيو بابا الله کي مڃو ائين نه ڪيو چاچا جيئن توهان چوندو تيئن ڪندس بابا. الله جو ٻڌ الله جو خوف اٿئي نه؟ هن ۾ گهڻن فوٽو ڪڍرايا هڪڙي ڊي پي سي تي؟ منهنجي هوندي ته ڪير ڪونه منهنجي گهر ڪير ڪڍرائيندو بابا. توکي مرڻو آهي نه چاچا؟ الله کي جان ڏيڻو آهي. پوء چاچا تون جڏهن پنهنجي گهر جو ڊي پي سي ٺهرائين ٿو ته 14 ڄڻن ٻين جون تصويرون انهن کان به ڀلا پئسا وٺندو هئين ڇا؟ حصو وٺندو هئين ڇا؟ بابا اهو ڪيئن ڏيندا مون کي پئسا ڪيئن ڪڍندو؟ پوء هي چاچا هي ڏس. هي ڪير آهي ٻڌائينس. هي ڪير آهي؟ هي واڌو آ. هي ڪير آ؟ ڳوٺ جا اٿئي نه. فوٽو خانا. هي ڪير آ؟ اهي ته ڳوٺ جا آهن نه بابا انهن کي به ڪمرا پنهنجا مليا آهن نه پوء وري منهنجي مٿان ڪيئن ٿا لڳو توهان. چاچا ڊي پي سي اهو ئي ساڳي ڊي پي سي آ انهي ۾ سڀئي بيٺا هو چاچا ايترو به ته تئو نه مليو نه اسان کي چاچا. هنن به ڊي پي سي ڪرائي هنن به فوٽو ڪڍيا هوندا نه پوء هاڻي اهو وري ڊي پي سي چاچا ڳالهه ٻڌ ڊي پي سي الڳ لوڪيشن الڳ ڏيکاريندو. ته بابا هن ڊي پي سي هن لوڪيشن ۾ آهن اهي جيڪي 14 فوٽو اچن ٿا اهو سيم لوڪيشن تي هن ڊي پي سي تي ٿا اچن. بابا هاڻي اسان کي اهو فوڪيشن جي ڇا خبر آهي اهو هاڻي توهان ٿا ڳالهايو نه هاڻي اسان کي ڪهڙي خبر اسان انگريزي پڙهيل ئي ڪونه آهيون ائين نه ڪيو بابا مهرباني ڪيو. سائين هي چهري مان ئي ٺڳ نظر ٿو اچي سائين. لڳي ائين ٿو چاچا ٻه قسطون کائي ويو. هي ڳالهه منهنجي ٻڌ نه. نه ڪر چاچا گگ ڪري ڇڏي يار. ٻڌ نه. ڇا ڇا آهي چاچا ڇا ٿيو اٿئي؟ ڇا چنبڙي ٿو؟ ڇا ٿيو اٿئي چاچي کي؟ بابا تون ائين مهرباني ڪر ڇا ٿيو اٿس؟ ٽي قسط موڪل ته اسان مٿي کي جان ڇڏايون بابا. هلون. سائين متان اهي اي آء جون تصويرون نڪتل هجن نه. اي آء جون؟ اڄڪلهه اي آء به هلندو آهي نه سائين. ايڊٽ ٿيندا آهن نه اي آء جا سائين. ها. معنيٰ چاچي ائين ٿي هوندو. هڪڙو منٽ سائين. ها سائين. سراسر فرق آهي اي آء جي تصويرون سائين ڏسو مڪس ڪيون اٿن اي آء تي ملايون اٿن. هاڻي ڊي پي سي ڏسو ايڏا ماڻهو لا آهن اي آء تي معنيٰ اڄڪلهه هلي پئي ٿو نه اي آء تي ڪنيڪٽ ڪري ساڳو ئي لوڪيشن ڏئي ساڳو ئي ڊي پي ڏئي وري مٿان فوٽو به ڏني اٿس. معنيٰ منڊي چاچو سچو آ. صحيح. چاچا الله کي چاچو سچو آ چاچو. ٺيڪ آ چاچي فوٽو بي چاچا فوٽو ڪڍو بي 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 يار اي غريب ماڻهو اسان جو. ٺيڪ آ چاچا. بابا قرب لک قرب. الله خير ڪندو چاچا بس هاڻي انشاء الله تنهنجو ٽين قسط اچي ويندي خير سان. مهرباني صاحب. اي آء وارا ڪيڏا لا آهن. لا آهن چاچو هاڻي مولا هن کي ڪهڙي خبر. ها بس اچ ٺيڪ آ چاچا الله خير ڪندو اسان اپلوڊ ڪري ڇڏيو آ تنهنجون تصويرون انشاء الله ٽين قسط اچي ويندي. مولا خوش ڪندو بابا سائين. بس خوش رهه چاچا هلي اسان هلون. گهڻا ڏناسين؟ ڪنهن چاچي؟ چاچي. پنجڙي جو نوٽ کيسي ۾ وڌو. ٺيڪ آ چي اسان کي چاهي اسان گورنمينٽ پاڻ ئي ڏيندو نه. نه وري قسط مان به ته ڪٽوتي ڪنداسون ڇو؟ اهو ته لازمي ڪنداسون چاچو مولا اهي ڦري ائين ڪنداسون. ها بس ائين ڪنداسين. ڪڏ گاڏي تيل ڀرائي. آهي وڏو قرآن ئي آ. ٻيون تصويرون ڪڍيو ويٺو آهي. چاچو حرامي آ. هلو ٺيڪ آ الله خير ڪندو. ڀلائي ٿي وئي.